بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، میں ہاں سیف اللہ راہگیر تے تساں ݙیہدے پئے راہگیر آفیشل۔ اساں ایں جا تے آئے کھڑے ہیں، اساں دوران سفر مختلف جہیں تے ݙٹھے سے کہ جیڑھے سیلاب زدگان ہن، انہاں کنوں پہلے کجھ ایسے پیشہ ور لوگ جیڑھے سڑک کنارے ٻیٹھن اور او جیڑھے نا رستے چ رکیندے رہ ڳئن۔ اساں دفاع ختم نبوت دی طرفوں کوئی ساز و سامان چائی ودے ہیں سیلاب زدگان واسطے۔ تاں ایں قافلے دے دوران جھپٹی وغیرہ جیویں مطلب پیشہ ور لوگ ہن یا جنہیں دے جیڑھے چلتر لوگ ہن، او سڑک کنارے ٻہہ ڳئن، او پئے ویندن آ کے اڳوں روڈ بلاک کر گھندن، او اتھاں لٹݨ دی کوشش کریندن۔ تاں اساں ایں دوران ہی ساݙی گݙی تھی ڳئی پنچر، تے اساں جیڑھی جا تے پنچر مطلب اتھاں ٹائر وغیرہ چینج کرݨ پئے ہیں، تاں ہک بزرگ نال ٻیٹھا سے، تاں انہیں بزرگ نے زبردست ڳالھ کیتی ہے۔ اساں آکھیا ول ایکوں ریکارڈ کر کے اساں، تاکہ جیویں کل ساݙی ویڈیو پہلے آئی کھڑی ہے، زرتاج گل صاحبہ پیغام ݙیندی پئی راہگیر آفیشل دی طرفوں کہ بھئی جیڑھے سیلاب زدگان ہن، جیڑھے دور درشن ہن، جنہیں سڑک کنارے کائنی یا کافی دیہاتی ایریا وچ ٻیٹھن، انہیں تک ساݙے جیڑھے نا اے ساز و سامان جیڑھا مطلب ہے سیلاب زدگان دی امداد واسطے مہیا کیتا ویندا پئے، او دیہاتی ایریا وچ مہیا کیتا ونڄے۔ تاں ایویں ہی زبردست انہیں بزرگیں ڳالھ کیتی ہے۔ تاں اساں بزرگو تہاݙے کنوں، تساں ہک زبردست ڳالھ کیتی ہے، ہݨ ساݙے ناظرین کوں آن دا کیمرہ ݙسیسو کہ اے جیڑھے متاثر ہن سیلاب کنوں، انہیں دا حق ہے، نہ کہ او جیڑھے حضرات جیڑھے ایویں پئے ویندن یا ایویں خود سیلاب زدگان بݨݨ دی کوشش کریندن۔ انہیں پن حق انہیں دا ہے جناب، ٻنہیں دا کائنی۔ ہاں، جیڑھے وستیاں لڑھائی ٻیٹھن، ٻال لڑھائی ٻیٹھن، داݨے لڑھ ڳئن، جہیں ڈھہہ ڳئن نئیں نال، او حقدار ہن۔ جیڑھا میݙی چھت ڈھہہ پئی ہے، میݙی ڈھٹھی پئی ہے، میں آکھاں میں حقدار ہاں؟ نہ، میں حقدار نمی۔ اللہ چھڑا ڄاݨدے۔ انہیں کوں جیڑھے بن ہن، جہیں ڈھٹھے، او کوٹھے بھری ٻیٹھن مݙیں دے۔ بھڄدے ودن۔ سئیں، ناجائز گھندے ودن۔ میں وݙا آدمی ہاں، میکوں چھݙیو۔ اے غریبیں کوں کوئی ݙیندا پئے، کوئی نہیں ݙیندا۔ سݨی نا، اے حقدار غریب ہن، لڑھے ہوئے ہن۔ ایمان نال آکھن چا، اے بھئی میں لڑھیا پیاں، میں آکھاں، ایمان تے ݙیوے۔ ایویں بے ایمانی نال چا ونڄا فائدہ کائنی۔ صحیح۔ ݙیو غریبیں کوں، فائدہ ہے۔ اے وی ساݙے ناظرین کوں ݙسیسو کہ جیڑھے اے مقام کیڑھی جا ہے، اے جگہ کیڑھی ہے؟ اے ویݨی کھوسہ چوک، اے حاجی مرید دے تے آئے کھڑوں اساں۔ اے ویݨی کھوسے۔ اے اتھاں ایم پی اے، ایم این اے کون ہن؟ اے اتھاں کوئی کائنی۔ ہک ممبر بݨیا ودے، موسیٰ دا چھوہر، او بھڄدا ودے، تریں کوں چائی کرے، او وات پٹی تے میکوں چا ݙیو۔ ہا جو گھدے نے۔ اے ویݨی ساݙی ساری کائنی لڑھی پئی۔ سارے گھر بھری ٻیٹھن۔ اساں پنج ست جھڳے ہوئی تھاں اپݨے۔ اساں کائنی گھدے کہیں کنے کچھ ہے۔ اساں جو منگوں، ساکوں مولوی ݙیندن۔ اچھا، جتھاں کہ اے موضع بمبلی، جتھاں کہ اساں اے دفاع ختم نبوت دی طرفوں سامان چا کے ویندے پئے ہیں ݙیوݨ، او ٻݙا پئے، کائنی ٻݙا پئے؟ موضع بمبلی ٻݙا پئے۔ اچھا۔ لال گاڑی کجھ پاݨی گھریا، کجھ نہیں گھریا۔ بمبلی، لنڈی ایویں۔ قبول چوک دا لما پاسا قطرہ پاݨی آئے، ابھے پاسوں آئے، مݙی پیندا قبول چوک ہی پئے۔ ہے نا؟ باقی جیڑھا جت تے کوئی پتا پیے، میں لڑھیا پیاں، میں کائنی لڑھیا۔ ہے نا؟ اوکوں آکھو بمبلی والے لوکیں کوں ساݙی کراہیں ایمان نال جیڑھے جہیں ڈھہہ ڳئن لوڑھ نال، مݙاں چئی ٻیٹھن، اوکوں ݙے ݙیو۔ ٹھیک ہے، مہربانی۔ آپ ہتھے نال ݙیو، میݙے ہتھ نہ ݙیو۔ جی۔ جی۔ چئی ملو نا، جی۔ اپݨے ہتھے چلاؤ۔ جی، جی۔ اے خان کہیں کوں نہ ݙیو جو بھلی توں چلا۔ صحیح ہے۔ او اپݨا بھراویں کوں ݙیسی۔ جی، جی۔ اچھا بھائی، تساں ݙسیسو کیا پیغام ݙیوݨا چاہندے ہو؟ میں سئیں ہک پیغام ݙیوݨا چاہنداں۔ لنگر اچ چلاؤ، ہک اللہ دی نعمت ہے، جیڑھے غریب لوک لڑھے پن شودے۔ باقی ڳالھ اے ہے، رستے تباہ ہن ساݙے علاقے دے۔ لیکن حکومت کوں ذرا ضروری ہے، پہلے سب توں رستے بھرال کرے۔ پلیں ترٹ ڳئن، سب توں بہتر تے یہی ہے۔ موضع علی کالا ہووے یا رقبہ دودیاݨی ہووے، ساݙے علاقے دا 75 سال توں سردار جعفر خان کوں ووٹ ݙیندے کھڑوں۔ اڄݨ تک کوئی بجلی دی نگاہ نہیں کیتی۔ باقی ہک عرض ضرور ہے ساݙا، درخواست ہے، بجلی اوں علاقے دا سڑکاں جیڑھے چوکی ریخ کنے سڑک ہے، اے جیڑھی تباہ تھئی پئی، اینکوں بݨایا ونڄے۔ تے ݙوجھی میاں گبر سلطان کنے جیڑھی سڑک چنگوانی والے بور تے، او تمام علاقے کوں ہک بائی پاس دی طرح لڳدی ہے، جیڑھے ݙکھے ٹائم۔ ہاں، ہاں۔ ایں چاچے بزرگ کوں وی پتہ ہے، سارے لوکاں کوں خاص پتہ ہے۔ بݨی پئی ہے۔ تو او جیڑھا سب توں بہتر ہے جو رستے سب توں پہلے بھرال کیتے ونڄن۔ میاں گبر سلطان کے رکھ تے چنگوانی والے بور تاݨی سڑک جیڑھا ہے، تمام حکومت کوں میݙا طرفوں پیغام ہے۔ تہاݙے طرف جیڑھے بھرا او سارے جیڑھے سݨدے ٻیٹھو، ایں ویڈیو کوں شیئر توں شیئر کرݨے حد توں زیادہ۔ جی، جی، ہاں۔ باقی بجلی، روڈ جیڑھا مقامی جیڑھا اصلی ضرورت ہن ایں ملک دی، اے زیادہ ہے۔ صحیح۔ صحیح۔ ٹھیک ہے ناظرین، انہیں بہترین پیغام ݙتے کہ ایں ٹائم سب توں زیادہ ضرورت جیڑھی ہے او سڑکیں دی ہے، یعنی کہ رستیں دی۔ رستے بحال کیتے ونڄن تاکہ آمد و رفت تھی سڳے اور اتھاں زندگی جیڑھی ہے او رواں دواں اتھوں دی آسانی نال گزر سڳے۔ اور جیڑھے اتھوں متاثرین ہن انہیں کیتے وی جیڑھا راشن وغیرہ کوئی چا کے ویندے او وی دشواری دا سبب انہیں کیتے رستے بݨے پن۔ تے یقیناً اے ساݙا پروگرام تہاکوں پسند آیا ہوسی۔ انشاءاللہ اڳلے ویڈیو ملسوں۔ ایکوں ویڈیو کوں زیادہ سے زیادہ شیئر کرائے تاکہ لوگیں تک انہیں دا پیغام، بزرگیں دا پیغام یا او بھائی دا پیغام پہنچ ونڄے تاکہ جیڑھے مسئلے ہن او حل تھیوݨ شروع تھی ونڄن۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔